پریشان مہ بئے، تئی جسم ءِ تہا آپ ءِ کمی ایں، ویسے بھی تئی چمانی تہا آپ مان نے، من ترا آپ ءِ درمانی لکھاں دیاں، انشاءاللہ تو جوڑ ءُ وش بئے۔ ڈاکٹر صاحب، فیس چکا بیتاں؟ اودا منی کمپاؤنڈر پبجی نشتہ، فیس ہمائی ءَ بدے۔ کشے کمرے ءَ، کشے کمرے ءَ۔ اڑے جلدی بیا، جلدی۔ جلدی بیا، منا کشگی آئی۔ کشے کمرے ءَ بیا۔ سلام علیکم۔ کشے کمرے ءَ بیا۔ سلام علیکم۔ کشے کمرے ءَ بیا۔ ڈاکٹر کجے؟ ڈاکٹر تا نشتہ۔ تا نشتہ؟ ہاں۔ رو گیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام علیکم۔ تو بیٹا، روچے یک مردمے را چنچو برا سلام دئے؟ ڈاکٹر صاحب، کدی ہشت، کدی نو۔ ڈاکٹر صاحب، ہمینچو۔ ڈاکٹر صاحب، نی بہ بوشتا ڈاکٹر صاحب۔ تو بیٹا باز سردردی کنگا ئے، تو برو۔ ڈاکٹر صاحب، ما برا پکا بروا، ما بروا، بلے علاج کئے کا؟ ترا چی شکترے ڈاکٹر میں شارا رے۔ شریں، بنند، بنند، وتی بیماری ءَ بگوش، چی ایں ترا؟ ڈاکٹر صاحب، ما وتی بیماری بزاتی، ما وتی علاج وت کتگا، ما تئی کرا نہ اتکگٹا۔ ڈاکٹر صاحب، بلے باتا گوشتا نا، ڈاکٹر بشام شریں ڈاکٹرے۔ سلام علیکم ڈاکٹر صاحب۔ تو بیٹا من اکرا سلام دے گئے، تو من ستائن گئے؟ ڈاکٹر صاحب، منی نام سلام ہے، منی نام پدا عبدالسلام ہے ڈاکٹر صاحب۔ پیسرا باتا گوشتا تو سائنسدانی بیتگے، انی پدا بات گوشی ڈاکٹر صاحب تو ابدانی ہے۔ تو بیٹا یہ گپاں بل، تئی بیماری چی ہے؟ ڈاکٹر صاحب، مارا دگہ ہچ نہ، بات ہے ابھی ہبرا گو ڈاکٹر صاحب، ما وسوس کنگا۔ تو بیٹا تو وسوسا بگوش۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ڈاکٹر صاحب، پکے وپسا شپے، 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 شپا یل دے ڈاکٹر صاحب، پہ صوبا بھی وپسا، منی خیال ہے شپے، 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 شپے۔ ہمیشی ڈاکٹر صاحب، منی وسواس۔ مسئلہ نے بیٹا، ترا نائٹ پروف ہے، شیا بلوچی شپ کورا گوشاں، ترا دوائی و درمان دے تو وش بے انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، منی آخری جستے۔ اے جستا ترا وہ آخری کرا، اشی را ڈاکٹر صاحب میرا۔ ہاں، تئی جست چی بیٹا؟ ڈاکٹر، تئی شاعر کئے؟ بیٹا، من یک ڈاکٹرے ہاں، او وت یک شاعرے ہاں۔ ڈاکٹری ءِ ساتھ ساتھ شاعری ہوں کناں۔ تئی شاعر کئے؟ ڈاکٹر صاحب، آ شاعر ءَ باز دوست داراں ڈاکٹر صاحب، آ اچے مزنیں شاعر ءَ ڈاکٹر صاحب، اللہ، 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 ڈاکٹر صاحب، ایشی ءِ شاعری آنی ٹورنامنٹ کٹتگ، ٹورنامنٹ، ڈاکٹر صاحب۔ بیٹا، تو وتی شاعر ءِ نام ءَ بگوش، او تو برو کہ دگہ مریض و ڈن ءَ نشتگ۔ ڈاکٹر صاحب، منی شاعر ءِ نام بھائی محمد ءِ۔ محمد بر صغیر پاک و ہند ءِ مزنیں شاعرے، ما اشکتہ۔ منی پپنچو سامان نے، تو نی برو۔ اے نہ ڈاکٹر صاحب، منی حقا یک جستے یا ڈاکٹر صاحب۔ پبجی، شیا بر۔ سلام علیکم۔ ڈاکٹر صاحب، منا وسواس۔ وسواس اے کہ منی پسے گار۔ ما ملا کتا ڈاکٹر صاحب، ما طبیب کتا، ما ڈور کتا، ما اڈا کتا، ما سجے میتگ یکے کتا ڈاکٹر صاحب، من تئی کرا اتکگ۔ تو بگوش منی پس کجے؟ تو منا واٹس اپ کتے۔ عجیب و غریبیں بیماری منی سمجھا نیایاں۔ ڈاکٹر صاحب، منا وسواس ایں۔ ما شتگاں پلیری ءَ تاکہ وتی پس ءِ پٹگا ڈاکٹر صاحب۔ منا ہمودا چہ پلیری ءَ گوشتگے، گوشی ڈاکٹر بشام استیں پال جنگ زانتی پس ءَ درگیجی۔ ما اتکگاں، من پاد نیانی ڈاکٹر صاحب، نشتگانی ان پس ءَ درگیج بدے۔ ما کوالیفائیڈ ڈاکٹرے آں۔ من بننداں شمئے پس ءُ گوکاں در بگیجاں؟ من ترا درمانے لکھاں دیاں، درمانا ور، انشاءاللہ دنیا ءِ پس گوک تئی باں۔ پبجی، او پبجی۔ ہاں سر۔ تو کجا بیتگے؟ ڈاکٹر صاحب، منی موبائل ءِ پیکج کٹتا، ما شتگا پیکج کنگا۔ تئی غیر موجودگی ءَ مردم گوں پسا منی کرا آئیگا۔ ابا خیر ایں، تو گوں پسا اتکگے؟ ما وہ پسانی ڈاکٹر نیاں۔ اناں ڈاکٹر، خیر نہ، من وسوسے۔ ترا ہوں وسوسے؟ گڑا منی ہیال ءَ مرچی ءِ روچ وسوسیانی روچے۔ مرچی نئے، ہپت روچی من وسوس ایں۔ شریں تو بگوش، نوں تئی وسوس چی اے؟ ڈاکٹر، منی وسوس ہمیش ایں، من نزاناں پس کئیگ ایں۔ من شمئے میتگ ءِ کونسلر و نیاں۔ تئی پسیں یا کسے پسے، اے گاڑی و نئے، ایشی نمبر پلیٹ و پر نئے۔ ڈاکٹر، ترا جستے کناں، اے وسوس چی اے؟ بیماری اے؟ بیماری نئے، بلکیں بلاہیں بیماری اے۔ اے مئے سماج، سوسائٹی توکا ما کہ یکے دومی ءَ چہ وتا افضل تر لیکیں، آئی ءِ مستریں سبب ہمے وسواس ایں۔ او ڈاکٹر، نی من سمجھات، اے وسواس بلاہیں بیماری اے، ما گوشتہ نہ لیب اے۔ ڈاکٹر صاحب، شما یل دئے وتی وسواساں۔ منی خیال ءَ اے پس، منی پس ءِ کم رنگ ایں۔ ناکو گوشگ ءَ کہ پس منی پس ءِ رنگ ایں۔ تو گوشگ ءَ کہ پس منی نئے۔ منی وسواس گوشگ ءَ اے پس ناکو ءِ۔